یا پکم بچ باندی چی مور پلار وای دا پا قرآن اللہ بتا جورتا پسر کړي د محشر په میدان د یو غمیرنا بای زیات ویدن مرد اسمان نو حلت خوشحالی مبارک مشا حلت خوشحالی مبارک مشا دا دستر بندی مبارک مشا دا دستر بندی مبارک مشا والپول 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 پٹکی مبارک مشا دا دستر بندی مبارک مشا دا دستر بندی مبارک مشا او نوید اللہ ماشمو نن ختم دا قرآن کڑے دے سبحان اللہ او نوید اللہ ماشمو نن ختم دا قرآن کڑے دے پمور او پلار باندی اللہ عظیم احسان کڑے دے بلوی کرمو پا مصطفیٰ او پا حمزہ شوے دے نو ختم دا موسیٰ مبارک مشا ختم دا موسیٰ مبارک مشا دا دستر بندی مبارک مشا دا دستر بندی مبارک مشا والپول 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 پٹکی مبارک مشا والپول پٹکی مبارک مشا دا دستر بندی مبارک مشا دا دستر بندی مبارک مشا او یا مبارکی ڈیر پمینا محمد وسیم توایو یا مبارکی ڈیر پمینا محمد وسیم توایو داسی اسامہ او تنہا تا پا بار بار وایو یہ داسی اسامہ او تنہا تا پا بار بار وایو نو دا خوش قسمتی مبارک مشا دا خوش قسمتی مبارک مشا دا دستر بندی مبارک مشا دا دستر بندی مبارک مشا والپول پٹکی مبارک مشا دا دستر بندی مبارک مشا درودی پاک